ئەبجەش خامېليون. ئاپتورى ئېرىك كارل. تەرجىمە قىلغۇچى ناۋال. بىر پارقىراق دەرەخ شېخىدا بىر تال يېشىل رەڭلىك خامېليون تۇرغان ئىكەن. ئۇ قوڭۇر رەڭلىك دەرەخ غولىغا يامىشىپ چىقسا، قوڭۇر رەڭگە، بىر دانە قىزىل رەڭلىك گۈلگە يامىشىۋالسا، قىزىل رەڭگە ئۆزگىرىپ كېتىدىكەن. ئۇ ئاستا-ئاستا بىر پارچە سېرىق رەڭلىك قۇملۇققا چىقسا، سېرىق رەڭگە ئۆزگىرىدىكەن. سىزنىڭ ئۇنى بايقىۋېلىشىڭىز بەكمۇ تەس. خامېليون ئىسسىپ كەتكەن ۋە بىر نەرسە يېگەن چاغدا چىرايلىق يېشىل رەڭگە ئۆزگىرەيدىكەن. بىراق ئۇ ھەم توڭلاپ، ھەم قورسىقى ئېچىپ كەتكەن چاغدا ھەم كۈل رەڭ، ھەم خۇنۈك تۇتۇق رەڭگە كىرىپ قالىدىكەن. خامېليوننىڭ قورسىقى ئېچىپ كەتكەندە مىدىر-سىدىر قىلماستىن جىمجىت تۇرىدىكەن. پەقەت ئىككى كۆزىلا ئېچىلىپ يېپىلىپ، بىر تال چىۋىنگە تىكىلگىنىچە ھېلى ئوڭغا، ھېلى سولغا قاراپ تۇرىدىكەن. دەل ئاشۇ چاغدا خامېليوننىڭ ھەم ئۇزۇن، ھەم يېپىشقاق تىلى شارتلا قىلىپ ئۇزىراپ چىقىپ، چىۋىننى دەم ئالىدىكەن. مانا بۇ خامېليوننىڭ تۇرمۇشى ئىكەن. قىلچىلىك قىزىقارلىقى، مەنىسى يوق. بىراق بىر كۈنى بۇ خامېليون بىر ھايۋاناتلار باغچىسىنى كۆرۈپتۇ. ئۇ ئەزەلدىن بۇنداق چىرايلىق ھايۋانلارنى كۆرۈپ باقمىغان ئىكەن. خامېليون ئويلاپتۇ: مەن كىچىك، ھەرىكىتىممۇ بەك ئاستا، بەدىنىم بەك ئاجىز. مەن شىمالىي قۇتۇپ ئېيىقىدەك ھەم چوڭ، ھەم ئاق بولسام بولاتتى. خامېليون ئارزۇسىغا يېتىپتۇ. بىراق ئۇ خۇشال بولالىدىمۇ؟ ياق، ئازراقمۇ خۇشال بولالماپتۇ. مەن قىزىل قاناتلىق فلامىنگودەك چىرايلىق بولسامكەن دەيمەن. مەن تۈلكىدەك نەپىس، چىرايلىق بولسامكەن دەيمەن. مەن بېلىقتەك سۇ ئۈزەلىسەمكەن دەيمەن. مەن بۇغىغا ئوخشاش يۈگرەپ چاپالىسامكەن دەيمەن. مەن بىر زىراپىدەك يىراق-يىراقتىكى نەرسىلەرنى كۆرەلىسەمكەن دەيمەن. مەن تاشپاقىغا ئوخشاش قېپىمنىڭ ئىچىگە يوشۇرۇنالىسامكەن دەيمەن. مەن پىلدەك كۈچلۈك بولسامكەن دەيمەن. مەن دېڭىز شىرىدەك قىزىقارلىق بولسامكەن دەيمەن. مەن ئاۋۇ ئادەملەردەك بولسامكەن دەيمەن. دەل مۇشۇ چاغدا بىر تال چىۋىن ئۇچۇپ ئۆتۈپتۇ. خامېليوننىڭ قورسىقى بەكلا ئېچىپ كەتكەن ئىكەن. بىراق چاتاق يېرى، بۇ خامېليون بەكلا ئەبجەش نەرسىگە ئايلىنىپ قالغان ئىكەن. بىر يېرى ئانىڭغا ئوخشىسا، يەنە بىر يېرى بۇنىڭغا ئوخشاش ئىكەن. ئۇ قانداق قىلىپمۇ بىر تال چىۋىننى تۇتالماپتۇ. مەن يەنىلا ئۆزۈم بولسامكەن دەيمەن. خامېليون يەنە ئارزۇسىغا يېتىپتۇ. ئۇ چىۋىننى تۇتالاپتۇ.